منی واجہ محترم بترس چہ آ روچا۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے دنیا ءِ گرمی ءَ من تو برداشت کت نہ کنیں کہ چند وقت ءِ گرمی ایں۔ پاکستان ءِ توکا ہنچیں علاقہ گرمی بی کہ مردم مرت ہما دنیا ءِ گرمی ءَ کہ روچ کئی ہزار میل ءِ فاصلہ آئیں، چنچو کروڑ میل ءِ فاصلہ آئیں۔ ہما روچ ءِ گرمی ءَ زمین سرا چہ گرمی ءَ مردم مرگائیں۔ دم بند بی، فوراً جسم ءِ خون ختم بی چما گرمی ءِ وجہ۔ بترس آ روچا کہ اے گرمیں روچ کہ یک نیزہ ءَ اوشتی۔ یا رسول اللہ، چنچو قریب بی؟ جناب محمد رسول اللہ فرمایا، اگر دستا چست بکنے، تی دست ہم گوں روچا ڈکو، ہنچو کہ قریب۔ چنچو ہیدانی توکا؟ اللہ ءِ نبی فرمائے، ہما گرمیا ہمے اندازہ تو ہید بے کہ ہیدانی توکا تو بڈ گرگا لگے وتی ہیدانی توکا۔ چہ اندازہ آ مہلوکانی بدحالی ایں؟ جناب محمد رسول اللہ فرمائے، تمام انسانیت آ روچا جاندر ایں، مردیں ہم جاندر، جنیں ہم جاندر۔ بی بی عائشہ فرمائے، یا رسول اللہ، آ روچا جنیں آدم ہم جاندر باں؟ فرمانی، ہاں عائشہ، آ روچا جنیں ہم جاندر باں۔ فرمانی، یا رسول اللہ، گڑا مردیں نچاراں؟ فرمانتے، عائشہ، آ روچا کس چارگی ہو بتا نبی، آ روچا مردم درو بدحالی و بیہوشی توکا آیاں، ہر کس وتی باراں۔ اے اللہ پیغمبر، اللہ ءِ نبی، پیغمبر ہم آ روچا گد گورا نبی۔ جناب محمد رسول اللہ فرمائے، آ روچا پیغمبرانا ہم گد گورا نبی، اور اولی مردم کہ آئیا گد گورا دیگ بی منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور اولی مردم کہ آئیا وتی امتی پیش کنگ باں، جناب محمد رسول اللہ فرمائے، من و ابو بکر و عمر۔ سبحان اللہ۔ کہ من و ابو بکر و عمر حوض کوثر کائیں۔ اللہ تبارک و تعالی مارا حوض کوثر کاری اور من وتی امتیا پجا آرگایاں، من وتی اتباع کنوکاں پجا آرگایاں۔ آہانی دیم چمکگائیں، آہانی دست چمکگایاں، آہانی پاد چمکگایاں، چہ وضو آثاراں، چہ نماز آثاراں، کہ اگر سردی یا گرمی آپ ودگائیں، لیکن اللہ بندہ آئی وضو گپتگ و دست گپت، زشتگاں دست و پاد و اس مسیتا حاضر بوگائیں۔ گرماگے جون و جولائی کہ روچ ٹک ٹک کنگائیں، لیکن اے مسلمان چی وتی لوگا درتکگ و با اللہ مسجد طرفا گرمی پروایا کنگ و اللہ مسجد آئیگائیں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ روچا من وتی امتیا پجا کاراں، غرا محجلین، کہ آئی دیم و دست درست چمکگا باں چی وضو آثاراں۔ فرمانی، من وتی امتیا، اللہ فرمان بردارا، اے پوریں زندگیا بہ دین اسلام اعلیٰ و دین اسلام نشر و اطاعت واسطہ خرچ کنوکا، قیامت روچا حوض کوثرا من یک گلاسی آپ وارینا، تا جنتا برو دوبارہ آ تنگ نبی۔ من و ابو بکر و عمر ہما حوض کوثرا بیں۔ یک گلاسی آپ کہ من وتی امتیا وارین، نمازیا وارین، روچگ دارا وارین، اور ہما مسلمان کہ اللہ و اللہ رسول فرمان بردار بوتا، آئی پوریں زندگی خدا و خدا رسول حکمان سرا گوازینتا، آئی جان ہم اللہ واسطہ حاضر بوتا، آئی مال ہم اللہ واسطہ حاضر بوتا۔ قیامتا ابو بکر و عمر گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا حوض کوثر سرا نشتگاں اور محمد رسول اللہ شاں آپ وارینگائیں حوض کوثر آپا چے۔ اللہ نبی فرمائیں، تا قیامت پورے سوال محشر میدان ختم بہ بی، آ روچا اللہ نبی فرمائیں کہ یک روچے 50,000 سال بروبر آئیں، یک روچے دراجی 50,000 سال بروبر آئیں۔ اور آ روچا روچ کہ یک نیزہ سرا اوشتی۔ مرچی من تو دنیا کمائی ہاترا نہ حلال پروایا کنگائیں، نہ حرام پروایا کنگائیں، نہ جائز پروایا کنگائیں، نہ ناجائز پروایا کنگائیں۔ ہچ قسمہ منا ترا سد دینے کہ دنیا بیئے، اے دنیا تو ستر بکمائنے، آخر ایک اسپیتیں کپنیا گوئے قبرستانہ روے۔ اور آ روچا اللہ تعالی فرمانی کہ یاد بکن آ روچا کہ آ روچے عذاب سخت عذاب ایں، آ روچا تو بے ہوشی حالتا بے، لیکن اللہ تعالی فرمانی تو بے ہوش نہ ہے، ولکن عذاب اللہ شدید، لیکن اللہ عذاب سخت ایں۔ جناب محمد رسول اللہ فرمائیں کہ آ روچا جہنم گرم کنگ بیتے اور آ روچا روچ کہ یک نیزے سرا اوشتی اور اے انسان تو بدحالی ہو اور تباہی توکا بے۔ اللہ تبارک و تعالی فرمانگائیں قرآن مجید توکا، ونادى أصحاب الجنة أصحاب النار۔ آ روچا جنتی توار کنن، جنتی توار کنگایاں جہنمیانا، أن قد وجدنا ما وعدنا ربنا حقا۔ دنیا ءِ توکا قرآن ءَ گوما وعدہ کتگا، اے نمازی، تئی جاگہ جنت الفردوس ایں، اے روزہ دار، تئی جاگہ جنت الفردوس ایں، اے حلال وروک، تئی جاگہ جنت الفردوس ایں، اے اللہ ءِ راہا وتی جان و مالانا ہرچ کنوک، تو اللہ ءِ جنت ءِ توکا ئے۔ ان قد وجدنا ما وعدنا ربنا حقا۔ آ چیزے کہ مئے ربا گوما وعدہ کتگا، اللہ ءَ وتی وعدہ سچا کتا۔ ما مرچی جنت ءِ توکا ایں۔ دنیا ءِ توکا زی تو مئے سرا مذاق کتگا، دنیا ءِ توکا تو مارا مذاق اڑائینتگا۔ اللہ تبارک و تعالی فرمائنی، ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون۔ مرچی دیندارانی سرا مذاق بوگا ایں، علمایانی سرا مذاق بوگا ایں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا مذاق بوگا ایں، اہل علمانی سرا مذاق بوگا ایں۔ قرآن مجید توکا 1400 سال پیسر اللہ ءَ آیات نازل کتا، ان الذین اجرموا، اے ملا، آ مجرم کہ دنیا ءِ توکا اللہ ءِ باغی ایں، اے دنیا ءِ توکا مرچی تئی سرا کندی اور کندگا ایں۔ وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ۔ اللہ تبارک و تعالی فرمانی، اے مجرم و باغی وقتی منی بندیانی کرا گوزاں، بس چماں اشارہ کننت و آہانی سرا مذاق کنگایاں، چمانی سرا وتیاں اشارہ کنگ و آہانی سرا استہزاء کنگایاں۔ وَإِذَا انقلبوا إِلَىٰ أَهْلِهِمُ انقلبوا فَكِهِينَ۔ وت مہ وتا نشتگاں، اللہ ءِ بندیانی سرا مذاق کنگایاں، علمایانی سرا مذاق کنگایاں۔ اے علماء جگار نہ منی، اے ملا شراب بہا کنگا نہ منی، اے ملا ہیروین بہا کنگ نہ منی، اے ملا فحاشی عریانی نہ منی، پمشا جھوپڑی توکا ایں، اشیا بلڈنگ و ماڑی دنیا ءِ توکا نے، اے بیچارہ چیزاں، اے قدامت پرستیں، اے بنیاد پرستیں، اے ترقی نہ منی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، مترسی گپانا، کیت یک روچے کہ آ روچا ان الذين آمنوا من الكفار يضحكون۔ آ روچا ہما کہ ایمان آہاں آورتا، قیامت ءِ روچا نوں کافرانی سرا کندگا لگاں۔ زی تو منی سرا کندگا تے، مرچی بچار تو چون برباد ئے، بچار تو چون رسوا ئے، بچار تو جہنم ءِ آس ءِ توکا کجام فریاد ءِ توکا کنگا ئے۔ فرمانی، ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء۔ اے جنتیاں، شما جنتا ئے، جہنمی توار کنگایاں جنتیانا، ہنو من تو تکلیف بیں توار کنی وتی براتا وتی قوما، آ فوراً منی تئی مددا کے۔ آ روچا ہما براتیں تئی جنتا ایں، ہما چکیں تئی جنتا ایں، ہما پتیں تئی جنتا ایں۔ تو ای توار کنے، ابا جان من جہنم آیاں، او منی برات من جہنما سچگایاں۔ أن أفيضوا علينا من الماء۔ چہ تنا منی نک درتکگ و رچگائیں، منا کمو آپ بدے، منا کموکی آپ منی سرا بر بریچ۔ اللہ تبارک و تعالی فرمانی، أو مما رزقكم الله۔ چہ شدیا من بدحالاں، منا ہچی نے، منا کموکی رزق منی انتظاما بکن۔ چی گوشی جنتی؟ إن الله حرمهما على الكافرين۔ مرچی اللہ ءَ آپ تئی سرا حرام کتا، مرچی اللہ ءَ رزق تئی سرا حرام کتا۔ نوں نہ ترا آپ رسی، نہ ترا نان رسی و خوراک رسی۔ نوں ترا اے دنیا، اے قیامت ءِ روچا تئی واسطہ ہچی نے، ہرچی تو کتگا، تو بہ حراما وتی لاپ بر کتگا، تو حرامے بلڈنگ بستگا، تو حرامے گاڑیا سوار اتے، تو حرامے مجلسا نشتگ اتے، تو ناجائزیں محفلانی توکا نشتگ اتے، تو شراب و گانایانی توکا نشتگ اتے۔ دنیایا تو لاپ پر کتگا، نوں فریاد و زاری بکاں، تئی نک درکے موت ہم نیے، نوں تو قید توکا ئے۔ اللہ تعالی فرمانی، إن الله حرمهما على الكافرين۔ اے کجاما؟ الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا۔ خالق کائنات فرمانی، اے ہما کشان دین سرا مذاق مذاق کتگا، قرآن سرا مذاق کتگا، اسلام سرا مذاق کتگا، علمایانی سرا مذاق کتگا، محمد رسول اللہ سرا مذاق کتگا، غریب و مسکینانی سرا شم مذاق کتگا۔ وغرتهم الحیاة الدنیا، اور اشانا دنیا زندگیا دھوکہ داتگا۔ فالیوم ننساہم، مرچی ما ہوں ہنچو بے حال کتا اشیا، زی اشی منا بے حال کتگا، حرام کمائی توکا منے یاد نہ کو کہ حرام ناجائز ایں، منا اللہ گندگائیں، دنیا گانا و محفلانی توکا، رقص و سرودانی توکا نشتگا، منا بے حال کہ منا رب گروکیں ہستے، مرچی نو منی گرفتے توکائیں، منی عذاب توکائیں، منی جہنم توکائیں۔ کما نسوا لقاء یومکم ھذا، انچو کہ مرچی روچ تو بے حال کتگا، مرچی ما ہم ترا بے حال کتا۔ بترس چما روچا۔ اللہ رب العزت دربارا دعائیں کہ رب العالمین مارا شمارا صراط مستقیم سرا عمل کنگ توفیقا بدنت۔